خبركم أحوات السلام عليكم ورحمة الله وبركاته. زحلف سمون سورة النساء كنفسر جميرنا كسع آية مبل قصري 4 بحنا مالتي كم تحسب لنا زنبرنا خصع قصر شدوشة نخد بصح جن جزي سلازي أخلي أب آية قصري 4 دويلنا مالتي إن شاء الله لومي كاب قصر حمشتخن جمرنا. يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق 2 فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم
تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما إن شاء الله لو معلتي إذن سمعناين آياتات كنفسر إنا الله سبحانه وتعالى كدقفنا كحجزنا دعاء نقبر يقول الله سبحانه وتعالى ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا السفهاء مالت ገንዘቦም ኣብ መዓላ ዘይውዕሉ ማለት እዩ ማለት ነቲ ገንዘብ ኣብ ዘይከውን ነገራት ዘውዕልዎ እዞም ሰባት እዚኦም ሱፍሃ ይበሃሉ بالعربي انتدى السفيه هو من لا يحسن التصرف في ماله أب كل قداياته كما يجيرون تجنزكم زرب حلون كم زتقملوا زي فلت أب كنتوا زطفوا أخوون كله أز سبزي سفيه يبهل والله سبحانه وتعالى انتهى يقول ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله إذا كان زي بزي حجي أصلا نايمانيو نايتي سفيه زبها زلو ناتو ينيرو لكن الله سبحانه وتعالى انتهى يقول ولا تؤتوا السفهاء أموالكم ما قال أموالهم سلم انتهى لأنه تجنزب زي لكع كم جنزب كخطر يقول لك مالتي هو ناتهم جنزب يجن زي نبرت زي نسون بيني كورن استقاملو اتي ህብረተሰብ كل استقاملو تاسدرا خلا تقاملو يا ስለዚህ ነዚ ገንዘብ ዝውን ክትሕልዎ ከም ዘለካ ከም ገንዘብ ካገርካውን ክትሪኦ ከም ዘለካ ተ ህብረተሰብ ኩሉ ኣብዚ ጉዳይ እዚ ክትሓጋገዝን ክደጋገፍን ከም ዘለዎ ማለት እዩ እምበር ገንዘቡ እንዲዩ ኢልካ ንሓደ ጽሉል ንእሽተይ ቆልዓ ንዘይ ከመገሩ ከም ዝጥቀመሉ ዝገንዘቡ ዘይፈልጥ እንተዳ ኮይኑ ነዚ ሰብ እዚ ክእገድ ኣለዎ ማለት እዩ ማለት ሓጅር ክግበረሉ ኣለዎ أسباب حجر ዝግበረሎም ቶም ሱፍሃ ዝበሃሉ ኣብ ሸርዕ እስልምና ሓደ ወይ ንእሽተይ ኮይኑ ማለት እዩ ክንዲ ሰብ ዘይኣኸለ ዕድመ ሙሉእ ዕድመ ዘይኣኸለ ወዲ 15 ዓመት ዘይኮነ ማለት እዩ እዚ ሓደ ክኸውን ከሎ ወይ ከዓ ሓጅር ካብ ምንታይ መፅእ ተደኣ እዚ ሰብ እዚ ሓንጎሉ ዝሰሓተ ኮይኑ ፅሉል እንተደኣ ኮይኑ እዚ ሰብ እዚ ድማኒ ትገንዘቡ ኮንቱ ቅጥፎ ስለ ዝኾነ እዚ እውን ይኽልከል ማለት እዩ ወይ እውን ፅሉል ኣይኮነን ግን እቲ ናቱ ተሰሩፍ እቲ ናቱ ገንዘብ ከውፅኦ ከሎ ዲኑን ዱንያኡን ዝጎድኣሉ ጥራይ ኣብኡታት እንድሕር ዘውፅእ ኮይኑ እዚ እውን ብመንግስቲ ተኸሲሱ ካብቲ ገንዘብ እውን ክእገድ ከም ዘለዎ ተሰሩፍ ንኸይገብር ክኽልከል እውን እዚ ሓደ እዩ ወይ ከዓ ሓጅር ራብዓይ ድማ ከመይ ኣሎ ሙፍልስ ክኸውን ከሎ ማለት ሓደ ሰብ ካብ ሰብ ተለቂሑ እናስሕርሕን ከሎ ካፍትን ተለቂሑ ዝኣከቦ ገንዘብ ኣብ መጨረሻ ቶም ዘለቀሕዎ ገንዘብና ሃበና ምስ በልዎ እሱ ድማኒ እቲ ምስኡ ዘሎ ንዕኦም ትንብረት ምስኡ ዘሎ ንዕኦም ዝኣክል ትዳእ ዘይኮይኑ እዞም ሰባት እዚኦም ሕጂ ቤት ፍርዲ ኮይዶም ይኸስዎ ማለት እዩ እዚ ሰብ እዚ ካብቲ ንብረቱ ንኽእገድ ይሓቱ ማለት እዩ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ስለ ዘለቀሕዎ እቲ ምስኡ ዘሎ ገንዘቡን እኹል ስለ ዘይኮነ ብድሕሪ ሕጂ እውን እንተደኣ ክፀንሑ ኮይኖም ካብኡ ዝኸፍአን ዝበኣሰን ገንዘቡ እናጠፍአት ንብረቱ እናተጓደለ ኸይድ ስለ ዝኾነ እንታይ ይጠልቡ እዞም ሰባት እዚኦም እዚ ሰብ እዚ ካብ ገንዘቡ ክእገድ ካብኡ ክኽልከል ይጠልቡ ማለት እዩ ብቤት ፍርዲ ማእከል እውን እንታይ ይኸውን እዚ ሰብ እዚ ይኽልከል ማለት እዩ ገንዘቡ ንኸይትንከፍ መታን እቲ ገንዘብ ነቶም ዘለቀሕዎ ንኽወሃብ ማለት እዩ لذلك ከምዞም ሰባት እዚኦም ሱፍሃ ይበሃሉ ኣብ ርእሲኦም እውን እዚ ሕጂ ብቐንዲ ንመን ዘተኩር ድማ ኣብ ብዝያዳ እቲ ቃል ወይ ከዓ ዘረባ ብዛዕባ መን እዩ ዘሎ ማለት እዩ ብዛዕባ ቶም ኣይታም ብዝያዳ ቶም ኣይታም ቶም ንኣሽቱ ቆልዑ ቶም ዘኽታማት ኣብ ትሕቲኻ ዘለው ጌና እንተደኣ ንኣሽቱ ኣለዉ ኮይኖም እቲ ገንዘብ ክወሃቡ ከም ዘይብሎም ኣብ ኢዶም ክተንብሮ ከም ዘይብልካ እንታይ ደኣ ከምቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝበሎ ወላ ትእቱ ሱፍሃአ ኣምዋለኩም ለቲ ጀዓለ ላሁ ለኩም ቅያማ እዚ ገንዘብ እዚ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ቅያማ ማለት ነቲ ናብራ ናይ ዱንያ ተቆሙሉ ንግድኹም ተቆሙሉ ናብራኹም ተካይድሉ ስለ ዝኾነ ነዚ ገንዘብ እዚ ኮንቱ ንኸይጠፍእ ክትሕልዎ ኣለኩም ኢሉ ኣላህ ስብሓነሁ ወተዓላ የብርሃልና እሞኒ ነቶም ሱፍሃ ነቶም ንኣሽቱ ቆልዑት ነቶም ገንዘቦም ከመይ ገይሮም ከም ዘጥፍእዎ
ኣብ መዓላ ዘይውዕሉ እንተደኣ ኮይኖም ንዕኦም ክውሃብ ከም ዘይብሉ አላህ ስብሓነሁ ወተዓላ የብርሃልና ኣሎ ማለት እዩ። ካብዛ ኣያ ድማ እንተደኣ ክንርዳእ ኮይና እቲ ወልይ ዝበሃል ማለት ወልዩል የቲም ነቲ የቲም ሓላፍነት ተሰኪሙ ዘሎ ነቲ ገንዘብ የቲም ክሕሉ ከሎ ልክዕ ከም ገንዘቡ ክሕሉ ከም ዘለዎ لأن الله سبحانه وتعالى ولا تؤتوا السفهاء أموالكم ስለዝበለና ትማል ኣብ ነፍስና ስለዝገበሮ ልክዕ ከምቲ እስኻ ነቲ ገንዘብካ ትከናኸኖ ነቲ ገንዘብ ናይቲ የቲም እውን ክትከናኸኖ ኣለካ ማለት እዩ። ثم يقول الله سبحانه وتعالى ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم ግን እንተ ደኣ ንዕኦም ዘድልዮም ኮይኑ ነቲ ናብሮኦም ንኽበልዑን ንኽሰትዩን ክዳኖም ገዛ ዝነብሩሉ ገዛ ከምዚ ኣመሰለታት እንተ ደኣ ኣድልዎም ኮይኑ ገንዘቦም ጌርኩም ነዞም ሰባት እዚኦም ክትዓፅውሎም ኣለኩም ይብለና ማለት እዩ። ويستفاد من هذا ካብዚ እንታይ ክንጥቀም ንኽእል ነፈቀት المجنون والصغير ማለት ሓንጎሉ ሰሓተ ፅሉል ወይ ከዓ ቆልዓ ንእሽተይ እንተ ደኣ ከሎ ኮይኑ የቲም ይኹን ኣይኹንሲ እንተ ደኣ ገንዘብ ኣለዎም ኮይኑ እዞም ሰባት እዚኦም ብገንዘቦም ክናበሩ ከም ዘለዎም ማለት ንእሽተይ ኢልካ ወይ ከዓ ፅሉል ኢልካ እቲ ገንዘቡ ተቐሚጡ ብካልእ ገንዘብ ክነብር ኣለዎ ዝበሃል ኣይኮነን ላኪን በቲ ገንዘቦም እዮም ዝነብሩ ምክንያቱ እንተ ደኣ ገንዘብ ኣለዎም ማለት እዩ። ገንዘብ ዘይብሉ እንተ ደኣ ኮይኑ ሰደቃ ኢልካ ብሰደቃ ኮይኑ ብካልእ ይናበሩ ማለት እዩ። ግን እንተ ደኣ ገንዘብ ኣለዎም ኮይኑ ሃብቲ እንተ ደኣ ኣለዎም ኮይኑ ንብረት እንተ ደኣ ኣለዎም ኮይኑ ንእሽተይ ቆልዓ ይኹን ትሕቲ ዕድመ ዘሎ ማለት እዩ ከምኡውን ፅሉል እንተ ደኣ ኮይኑ እዞም ሰባት እዚኦም ብገንዘቦም ክኸዱ ከም ዘለዎም በዚ ይበርሃልና ማለት እዩ። لأن الله سبحانه وتعالى يقول وارزقوهم فيها واكسوهم ማለት ካብቲ ገንዘቦም ካብኡ ኣውፅኢኩም እቲ ናብሮኦም ዝነብሩሉ ኣካይድሎም ይብል። يقول ابن عباس بزعبا زآية خزارة مكله يقول لا تعمد إلى مالك وما خولك الله وجعله لك معيشة فتعطيه امرأتك أو بنيك ثم تنظر إلى ما في أيديهم ولكن أمسك مالك وأصلحه وكن أنت الذي تنفق عليهم من كسوتهم ومؤنتهم ورزقهم. ابن عباس لما بخالق شنخ تفسير أمس إلا مالتي እንተ ደኣ አላህ ስብሓነሁ ወተዓላ ናብራ ፅቡቕ ገንዘብ ሂቡካስ እቲ ገንዘብካ እስኻ ወተባዕታይ ሰብኣይ እስኻ ትቆመሉ ስለ ዝኾነ እቲ ገንዘብ ንሰበይቲ ወይ ከዓ ንደቅኻ ሂብካ ብድሕሪኡ ካብኦም ክትፅበ የብልካን ምክንያቱ አላህ ስብሓነሁ ወተዓላ እዚ መሰለ እዚ ሓላፍነት እዚ ንዓኻ ይሰኪሙካ ዳ እምበር ንዕኦም ኣየሰከሙን። ስለዚ እቲ ገንዘብ الله سبحانه وتعالى ذهبك رزق ششاين نعوم يبكى صباح نغو خابهم نعوم هابو نختبل كابهم كتلمن كتركب يبلكان سلازي اذناتك حلافنت سلازخونه تحلافنتك تسكم يبلك له الله سبحانه وتعالى ثم يقول الله سبحانه وتعالى وقولوا لهم قولا معروفا كلتي كاب ملحسكم زوص دماني سناي قال كخونا له نظام تحتيكم زلو ايتام انت دا تحتيكم الله غينهم تحلوهم تدا حلافنتهم سكينكم تالهم كينكم سي بسناي ملسي بسناي ملحس دا ملسلهم حماق زربا كتسمعوهم يبلكمن كاباكم كل جزء سناي كوصا له ويلو الله سبحانه وتعالى يحبرنا مالتيو انت دا يتيمون عدميو اخيلو كندسب كوينو كندسب اي انت دا اخيلو ويكا تاغوال نسيتون لك اخلت انت دا خوينا زم سبات زيهم عدميو انت دا اخل كوينو تجنزب نعونك وهاب كم زلون الله سبحانه وتعالى يبرهلنا مالتيو جن ገንዘቦም ከይሃብካዮም ከለኻ ክትፍትኖም ኣለካ ክትምርምሮም ኣለካ ምክንያቱ ትገንዘብ ኣብ ዘይ መዓሉ ኸይውዕል ኣብ ዘይ መገዱ ንኸይውዕል ነዚ ቆልዓዚ ክንሰብ ምስ ኣኸለ ክፍተን ከም ዘለዎ الله سبحانه وتعالى ኣፍታ ድሕሪኣ ትመጽእ ኣያ የብርሃልና ማለት እዩ فيقول الله سبحانه وتعالى وابتلوا اليتامى أي اختبروهم مرمروهم فتنوهم زم ህፃናት እዚኦም ምስ ዓበዩ ሱቕ ኢልኩም ገንዘቦም خلاص ሕጅስ ዓብዩ ሕጅስ ክንሰብ ኣኺልካ እውን ኣይተሃቦ እንታይ ደኣ ክትፍትኖ ለካ ክለማመድ ኣለዎ ማለት እዩ ምናልባሽ እዚ ሰብ እዚ ሱቕ ዘይፈልጥ ይኸውን እቲ ኣብ ከተማ እንተደኣ ዘይዓበ ኮይኑ ኣብ ከተማ ዝካየድ ነገር ዘይፈልጥ እንተደኣ ኮይኑ እዚ ሰብ እዚ ነቲ ገንዘቡ ከመይ ገይሩ ከም ዘራብሖም ከመይ ገይሩ ከም ዝሕልዎ እንተደኣ ዘይፈልጥ ኮይኑ እዚ ሰብ እዚ ገንዘቡ كتفق سلازخونه تتنققوا سؤلكم يتهبوهم انتهي دعا مرمروهم فيقول الله سبحانه وتعالى وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح مالت عدم يوم كندي سد مساخلوا عدم
سبأي مسأخلو حتى إذا بلغوا النكاح مالت إذا بلغوا النكاح مالت مرعنا عدمنا مرعى زبصح مالتيو مالت بالغ خون له بالغ مالت كا احتلام ويكا باحتلام خون له البلوغ علماء ابلو بثلاثه شنخات ويكا بثلاثه عقباب فلت قداماي ነገር انت احتلام غيرو مالتيو ويك يا حنتي كلايتي انت ودي 15 اكيلو ويكا انت اب وسن باللعيتو صغري ጸሊም ጸጉሪ አውጽኡ ይብሉ እዚ ድማኒ ባዕሎም ዝበልዎ ዑለማ አይኮነን ግን ካበይ ዝወሰድዎ ካፍቲ አሐዲስ الرسول صلى الله عليه وسلم زوسدوا لأن النبي صلى الله عليه وسلم يقول لا يتم بعد احتلام هذا يتيم زبهال جنا قد محتلام بلوغ كيبصح كله بالغ كيكون كله شعو يتيم زبهال الأنبر انت دا بالغو خند سبعي سلازا أخله يتيم أي بهالن يوم مخنياته حلفنا تقسكم سلا زخل كمون النبي صلى الله عليه وسلم عن عائشة يقول رفع القلم عن 3 له الله سبحانه وتعالى قلم زرفع لهم ما زقبروا جيجا زقبروا جبن الله سبحانه وتعالى اتصاب زيته ثم دما من يوم عن الصبي حتى يحتلم أي يبلغ الحلم مالت واتبعت آخره خند سبع كسع زخون وعن النائم حتى يستيقظ دقيش زلو مخصعة تسع وعن المجنون حتى يفيق حنقول له صحة دماني لبو كسع زملسو مالتي ازيا تقدماي مالت احتلام زقبر سب واتبعت آخره مالتي نخمرعو أخل زخونه كولد زخل مالتي زي اتي نعسرت حمشت عامات كي خابيام تصير علماء ازي كاب حديث النبي صلى الله عليه وسلم ابن عمر رضي الله عنه انتهي قال عرضت على النبي صلى الله عليه وسلم يوم أحد وأنا ابن 14 سنة فلم يجزني وعرضت عليه يوم الخندق وأنا ابن 15 فأجازني فقال عمر بن عبد العزيز لما بلغه هذا الحديث إن هذا لفرق أو إن هذا الفرق بين الصغير والكبير ابن عمر يقول أنا جينا ود 14 عامة نكلخو كنات أحد كافل أفتي مسرع مستي سراويت أبكد من نبينا صلى الله عليه وسلم دويلا نيريبل سلازي النبي صلى الله عليه وسلم نتمنا أشتقول عود جينا كند سبع زي آخرون نعوم مميو لليو زوصوم نعي شعوون أوصيني جينا إخاز اللخاء إلو أوصيني دهر عامت ود 15 عامت مسكونكو جين ناي خندق كنات خفت نكله شعوء جن النبي صلى الله عليه وسلم نخكافل أخلكم زخونكو شعوء أفكدهم ريبل سلازي عمر بن عبد العزيز نزي حديث ناي ابن عمر مستمعون يبل إزي يوتي أمونغو عابن اشتين زولو في الليل مالت ود 15 عامت دا آخره حالة قلعة خلاص كنسر أي كمزة آخره يقصر انت دا أخاون تحت خوينو جن جينا له مالتي سلازي إزي كابزي حديث إزي كابز تكبر ناي نبينا محمد صلى الله عليه وسلم وسيدهم وي ود 15 عامت يبلو اتي ثالثاي قال ك ناي بالغ زبهال اب بالعيتو صغري زبقول زبلو تصليم صغر مالتيو ازي خابي امصيمو يقول عطيه القرظي كبني قريظه انير مالتيو بني قريظه النبي صلى الله عليه وسلم كبتي ناي مقتلتي فتنا زغبروا مالت بتي نبينا صلى الله عليه وسلم سلز طلمونتي امونغو نبينا صلى الله عليه وسلم زنبره سممع سلز طلمو اما مጨረሻ انتي تفريدهم زم سبات زيهم توم سبوت سكن سبعي زاخله كله قتل كم زلو النبي صلى الله عليه وسلم سلز فرضهم توم كن سبعي زاخلو يقتلون يرم مالتهم جينا تي كن سبعي زي اخله نعو قتلوا اي قتل اي تفردن سلازي كما يجرون يميوم نيرهم شعو عطية القرظي يبل في حديث رواه الإمام أحمد يقول عرضنا على النبي صلى الله عليه وسلم يوم قريظة فكان من أنبت قتل ومن لم ينبت خلى سبيله فكنت في من لم ينبت فخلى سبيلي يبل عطية القرظي أنا أبتي معالتتي مستوم بني قريظة نيري سلازي النبي صلى الله عليه وسلم ويكاتهم أصحاب النبي صلى الله عليه وسلم كلهم بمنتهي ممينا نيرهم تخند سواء إذا أخله أب العيث صغر زوصي يقتل نيرو تيجينا زوصي نشتي قلعة باهلو يقدف نيرو يوم
እዚ ዓጥያ القرزي ተዛሪቡ ኣነ እውን ካብቶም ናእሹ ስለ ዝነበርኩ ገና ኣብ ብልዒተይ ዘውፃእኮ ፀጉሪ ስለ ዘይነበረኒ ንእሽተይ ተባሂለ ተሪፈ ይብል ማለት እዩ ስለዚ ካብዚ ማንታይ ወሲዶም ዑለማ ሓደ ምልክት ሓደ ሰብ ወተባዕታይ ልክዕ እኹል ሰብኣይ ዝኾነሉ እዘን ሰለስተ ምልክት ተዳ ኮይኑ ሓደ ከምዘን ዝበልናየን እዘን ሰለስተ ይኾና ማለት እዩ ስለዚ እዘን ሰለስተ እንተደኣ ተረኣየን ነዚ ሰብ እዚ እንታይ ክትገብረለካ ነዚ የቲም እዚ ነዚ ዘኽታም እዚ ትፍትኖ ማለት እዩ ወብተሉ اليتامى حتى إذا بلغوا النكاح ገለ ዑለማ ከመይ ጌርካ ትፍትኖ ኢሎም ገለ ቁሩብ ካብቲ ገንዘብ ትህቦ እሞ ነዚ ገንዘብ እዚ እንታይ ከም ዝገብረሉ ትሪኦ ሃል ወሲዱ ይዓብደሉ ይፃወተሉ ወይስ ኣብ ፋይዳ ዘለዎ ነገር ኣብ ጥቕሚ ዘለዎ ነገር ኣብ መዓላ ዘለዎ ነገር የውዕሎ እንተደኣ ኣብ መዓላ ዘለዎ ነገር ኣውዒልዎ እንተደኣ ክሰርሓሉ ጀሚሩ እንተደኣ ክጥቀመሉ ጀሚሩ እዚ ሰብ እዚ خلاص ኣእምሮ ገይሩ ፋይዳን ርብሒ ናይ ገንዘብን ፈሊጡ ጥቕሚ ናይ ገንዘብ ስለ ዝፈለጠ ነዚ ሰብ እዚ ክወሃብ ኣለዎ ይብል لذلك الله سبحانه وتعالى يقول فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم እዞም ሰባት እዚኦም እንተደኣ ኣብ ዲኖም ቁኑዓት ከምኡውን ገንዘቦም ንኽሕልው ድልዋት ከም ምዃኖም እንተደኣ በሪህልኩም ገንዘቦም ሃብዎም ስለዚ እንተደኣ ኣብዚ መድረኽ ዝበፂሖም ካብቲ ዝነበርዎ ካብቲ ሓላፍነት ተሰኪምኩም ዝነበርኩም ናቶም ሓላፍነት ተሰኪም ዝነበርኩም ሓላፍነትኩም ኣውርዱ እቲ እዞም ሰባት እዚኦም ገንዘቦም ስለ ዝኾነ ነቲ ገንዘብ ኣብኦም ክመሓላለፍ ኣለዎ ስለዚ እቲ ዝነበረኩም ውላያ እቲ ዝነበረኩም ሓላፍነት ካብ ሕጂ ንዮ ናፍቶም ኣይታም ተመሓላለፉ ኣለኩም ምክንያቱ እዚ ሰብ እዚ ክንሰብ ስለ ዝኣኸለ ገንዘቡ ቀዳምነት ድማኒ ንሱ እዩ ናቱ ስለ ዝኾነ ንሱ እዩ ዝሕተተሉ ስለዚ ንዕኡ ሃብዎ ኢሉ الله سبحانه وتعالى فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ገንዘቦም ሃብዎም ኢሉ الله سبحانه وتعالى ይእዝዘና ማለት እዩ ኣብ ርእሲኡ ድማ الله سبحانه وتعالى ነዚ ገንዘብ እዚ ገና ኣብኢትካ ከሎ ክትሕልዎ ከም ዘለካ ምናልባሽ እዚ ሰብ እዚ የቲም እዚ ወዲ ዓመት ወዲ 2 ዓመት ከሎ ወዲ 3 ዓመት 5 ዓመት ከሎ ንእሽተይ ከሎ ህፃን ከሎ ናባኻ ተመሓላሊፍ ይኸውን መጠን ኣቦሓ ሓውብኡ ኮንካ ወይ ከዓ ሓው እንትኸውን ምናልባሽ እቲ ካብ ኣቦኡ ዝወረሶ ሓው ኮንካ ገንዘቡ ክትሕልወሉ ለካ ኣክኡ ኮንካ ዝኾነ ይኹን ዘመዱ ኮንካ ንኣብነት ሓላፍነት ተሰኪምካ ፀናሕካ 10 ዓመት 12 ዓመት ወላ እውን 15 ዓመት ክፀንሕ ይኽእል ማለት እዩ ስለዚ እዚ ነዊሕ ዕድመ እዚ ነዚ ገንዘብ እዚ ክትሕልዎ ቀሊል ስለ ዘይኮነ ኣብ መንጎ እውን ብዙሕ እንቅፋታት ምናልባሽ ብዙሕ ሽግራት እውን የጓንፈካ ኸውን ወላ እውን እቲ ግዜ ክናዋሕ ምስ ረኣኻዮ ንስኻ እውን እቲ ጉዳይ ንስኻ ንኽትጥቀመሉ ገለመለ ሓሳብ መፀካ ስለ ዝኾነ الله سبحانه وتعالى يጠንቅቐካ ማለት እዩ فيقول الله سبحانه وتعالى ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ማለት ገንዘብና የቲም ፈፂምኩም ኣብ ዘይከውን ነገር ክተጥፍእዎ የብልኩምን ከምኡውን وبدارا ማለት ኣይ مبادرة ተጓይኹም ገና ከይዓበዩ ከለዉ ቀልጢፍና ክንካርጀልኩም ክትጓዩ የብልኩምን ነቲ ገንዘብ ንኽጠፍእን ንኽውዳእን እንታይ ደኣ ተጠንቂቕኩም ክትህብዎም ኣለኩም ተጠንቂቕኩም ክትስርፍዎም ኣለኩም ወላ እውን እቲ ገንዘብ እንተ ደኣ ብዘካት ወይ ከዓ ብካል ነገራት ዝጓደል እንተ ኮይኑ እንተ ሓላፍነት ተሰኪምካስ ነዚ ገንዘብ እዚ ኣብ ንግዲ ኮይኑ ኣብ ካልእ ነገራት ኣውዒልካስ ከም ዝረብሕን ከም ዝራባሕን ከም ዝውስኽን ክትገብሮ ኣለካ ዳ እምበር እቲ ገንዘብ ከመይ ገይሩ ከም ዝጠፍእ ገና ከይዓበየ ከሎ ክንሰብ ከይኣኸለ ከሎ ክውድኦ ኢልካስ ክትሓስብ የብልካን لذلك الله سبحانه وتعالى يقول وبدارا أن يكبروا فينهى الله سبحانه وتعالى عن أكل أموال اليتامى أيتام ገንዘብ ብዘይከውን ነገር ብዘይከውን መገዲ በልዖ ንኽተጥፍኦ ጌጋ ከም ዝኾነ ይሕብረና ኣሎ እንተ ደኣ እቲ ሓላፍነት ተሰኪሙ ዘሎ ድማኒ ሃፍታም እንተ ደኣ ኮይኑ ገንዘብ ዘለዎ እኹል ገንዘብ ነብሱ ንስድሩ ዝኣክል እንተ ደኣ ኣለዎ ኮይኑ ካብዚ ናይ የቲም ገንዘብ ቅርብ ክብል የብሉን ዓፊፍ ክኸውን ኣለዎ ወላ እውን ነዚ ዘኽታም እዚ ገለገለ ነገራት ይኸድሞ ይህሉ ገለገለ ጥቕሚ ዘለዎ ነገራት ይገብረሉ ይህሉ ስርሑ ገዲፉ ሓንሲ ሓደ ግዜ እውን ነቲ ገንዘቡ ንኽራባሕ ነቲ ገንዘብ ዘኽታም ኣብ መዓላ ንኽውዕል ኣብ ንግዲ ይኹን ኣብ ካልእ መዳያት ኣውዒሉ ይኸውን እሞ
እዚ ካብ ኮነ ኣነስ ይሰርሓሉ ኣለኹ እዚ ሰብ እዚ ኣነ ከምዝን ግዜ የጥፋሉ ኢሎ ኮይኑ ክሓስብ ይበሉን ኣላህ ስብሓነሁ ወተዓላ እንተደኣ ርዝቂ ሂብዎ ኣሎ ኮይኑ ሽሻይ ኣለዎ ኮይኑ ዝሃፍታም እዚ ኣብቲ ገንዘብ የቲም ግልፅ ክብል የብሉን ወመን ካነ ገኒየን ፈልየስተዕፊፍ ነዚ ገንዘብ እዚስ ክርሕቕ ኣለዎ ካብኡ ከምዚ ርስሓት ገይሩ ቆፅሮ ኣለዎ ተዓፉፍ ክገብር ኣለዎ ግን እንተደኣ ድኻ ኮይኑ ኸ ወመን ካነ ፈቂራን ፈልየእኩል ብልማዕሩፍ እንተ ደኣ ዘለዎ ዘይብሉ ኮይኑ እዚ ሓላፍነት ተሰኪሙ ዘሎ እሞ ከዓ እዚ የቲም ኣብ ትሕቲኡ ኣሎ ነዚ የቲም እዚ ዘድልዮ ነገራት የቕርበሉ ኣሎ ዘድልዮ ነገራት ይገብረሉ ኣሎ ትገንዘቡ ይሕልወሉ ኣሎ እሞ ኣነስ ይኸድሞ እንደ ዘለኹ ይሰርሓሉ እንደ ዘለኹ ኢሉ እንተ ደኣ ዝሓስብ ኮይኑ ክበልዕ እንተ ደኣ ኮይኑ ክወስድ እንተ ደኣ ኮይኑ ካብቲ ገንዘብ የቲም ክንድተን ዝሰርሓለን ዘሎ ክንደአን ክበልዕ ኣለዎ ደኣ እምበር ካብኡ ንላዕሊ ክወስድ የብሉ ልክዕ እንተ ደኣ ከም መሃያ ዝሓስበ እንተ ደኣ ኮይኑ እንተ ደኣ ነቲ ገንዘብ የቲም ዘስርሖ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ክንደአን ክወስድ ብልማዕሩፍ በቲ ንቡር ዝኾነ ኣገባብ ገይሩ ክወስድ ኣለዎ ወይ ከዓ ክበልዕ ኣለዎ ይብል روى ابن أبي حاتم عن عائشة رضي الله عنها قالت أنزلت هذه الآية في والي اليتيم ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فقالت بقدر قيامه عليه فليأكل بالمعروف أي بقدر قيامه عليه رواه البخاري مالت كندتي زدخمولو زلو مالتيو انت دا ازي يتيم زي نابنت قراتون قديفو خون ابو ذا قرات نايز يتيم تخون انت دا انا ذا قرات زي تحرس الله وينكا تزرع الله انت دا وينكا لا تتدخمو زلخا ناتو طراي توسد كندو طراي توسد كابون لعلي كتوسد اي فكده كان ايو اذا بقدر قيام ازي دخان تدا وينكا ايون امبر انت دا الله سبحانه وتعالى رزقه بك وينو هابت انت دا لك وينس فتسمكا كتقرب يبل كان لذلك النبي صلى الله عليه وسلم حدا غزي حدث أي متيو للنبي صلى الله عليه وسلم يحتم مالتيو أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم فقال ليس لي مال ولي يتيم فقال النبي صلى الله عليه وسلم كل من مال يتيمك غير مسرف ولا مبذر ولا متأثل مالا ومن غير أن تقي مالك أو قال تفدي مالك بماله شك الراوي حدا جزء نبينا محمد صلى الله عليه وسلم متى حدا سبعي مالتي يا رسول الله بلو أنا زلني يبلين جنزبي يبلين جن يتيم علني مس جنزبه مالتي فالنبي صلى الله عليه وسلم قال كل من مال يتيمك غير مصرف ولا مبذر ولا متأثل مالا كافت جنزبنا يتيم نخد بلع السخاء دخاس لزخونك زي بالكاس زخونك يفك أدكايو جن كابز جنزب زي تبلع كلها كاب أدلاي زخون النجارات كاب واللعلي مسرف إسراف غير كاف توسد يبلكان كاب أون زيادة أون سؤال كاب زي كون النجارات ون كتطفو يبلكان جنزبو كم أون كاف تجنزبو نعخا رأس مالك خونه كخاب وسيد كا كتكم يبلكان كم أون بجنزبو جنزبك تحلو يبلكان مالت جنزبك قديفك زأكلن كلك نتي جنزب كان خد حلو كافت جنزب يتيم توصل يبلكان انت دا ناتك وديك زي بالكان انت دا اخوينك شعوخا دخلت سلازلك كافتنا يتيم توصل مالتي توصل كلخاون كندتي السخا تقبرو زلخا دخامن نزي يتيم زي تقمو زلخا كندوق توصل لك دا امبر كابون لا علي كافت السخا تخدمو زلخا كافت السخا تسرحلو زلخا نزي يتيم زي كابون لا علي كتوسد اي فكده كان ايو بدحر زي الله سبحانه وتعالى انت يبل انت دا نزوم زختامات جنزبهم مليسكم ملومون سوقلكم كتمرسلهم يبلكمون انتهي دقا كتمسكروا لكم مخنياتو ناي جنزب قداي قليس لزي كونه صباح نغهون حدا انا ايتقبلكم جنزبي كله يبصحنن انا كنزي كونه نيرو نبرتي ابوي كنزن كنزينو كستو دخستو ابوخان كمزن نيرو نبرتي لنموني لحجي صباح نغهو ابزي باسخمن ابزي مكتالن أبزي نبركم مكتالن أبزي نبركم شجرات نخيت وطقوا الله سبحانه وتعالى انتيبل فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم انت دقا جنزبهم زوم سبعة زيهم كن سب أخيرهم زوم زختامات عبيهم بدحر زي جنزبهم كتبهم كلهم مسخاخر أقربكم بمسخاخر هبوهم يخم صباح نقول
ምናልባሽ ሓደኦም ኣነ ሳይተቀበልኩን ኣነ ክንዚ ወሰድኩም እንተ ኸይብል ገንዘቦም ክንደይ ነይሩ እንታይ ጠፊኡ ኩሉ ነገራት ኣመስኪርኩም ነዞም ሰባት እዚኦም ገንዘቦም ኣረክብዎም ይብለና الله سبحانه وتعالى እዚ ኩሉ ግዜ ትናይ ገንዘብ ጉዳይ ኣሸጋሪ ስለ ዝኾነ ኩሉ ግዜ እውን ትምጥላምን እትነሕትካ ምክሓድን ኣብ ጉዳይ ናይ ገንዘብ ብዙሕ ስለ ዝርከብ الله سبحانه وتعالى ኣብዚ ጉዳይ እዚ ኩሉ ግዜ ከነመስከር ከም ዘለና ሰብ ዝፈልጦ ጌርካ ከይ ሓባእካ ከይ ደፋፈንካ እቲ ዝግባእካ እውን ክትወስድ ከለኻ ወይ ከዓ ነቲ ዝግበኦ ክትቦም ከለኻ ተጠንቂቕካ እንታይ ዝግባእ ብመሰኻኽር ጌርካ ክትህብ ከለኻ እዚ ንዓኻ ነፃ ይኸውን ፅባሕ ንግሆውን እዚ ሰብ እዚ እንተደኣ ክጠልመካ ኮይኑ እንተደኣ ኣይተቀበልኩም ክብል ኮይኑ መሰኻኽር ስለ ዘለው ክካሕደካ እውን ኣይክእልን እዩ والله سبحانه وتعالى መጨረሻ ግን ነዚ ኣያ እዚኣ ብምንታይ يعطوا يقول الله سبحانه وتعالى وكفى بالله حسيبا الله سبحانه وتعالى السوء زقصاصركم ولاون سب امسكر ده انبر انت دا زطفاك هي ነገር አለ ኮይኑ ኣብ ቅድሚ ሰብ ዘይተፈልጠ ነገር እንተ ዳ አለ ኮይኑ الله سبحانه وتعالى ዝፈልጦ ነገር አለ الله سبحانه وتعالى حاسبك እዩ ስለዚ እቲ ትህቦ ዘለኻ ነዚየቲም بحق እቲ ካብ ወለዱ ተቀበልካዮ ዲዩ ወይስ ገለ ነገር ዝሓባእካዮን ዝበልዓካዮን ኣሎ ብዘይ ጉቡእ እሞ ከዓ እቲ ትህቦ ዘለኻ ሕጂ ናይ ብሓቂ ዲዩ ኣይኮነን الله سبحانه وتعالى እውን ይፈልጦ እዩ ስለዚ እቲ ኣመስክር ትበሃሎ ዘለኻ እዚ ኣብ ቅድሚ ሰብ ተመስክሮ ኣለኻ ማለት እዩ ግን ተመስክረሉ ዘለኻ ሓቅን ዲዩ ሓሰትን ዲዩ ትቐንዲ ነገር ኣየናዩ እቲ الله سبحانه وتعالى ዝርኦ ዘሎ እዩ ስለዚ ሰብ ኣመስክረ ይህበካ እንተ ደኣ ነቶም መስኻኽሩን ከዲዕካዮም ከንካ الله سبحانه ጽባሕ ንግሆ ቆጻጸረካ ማለት እዩ እቲ ዝተረፈ እንታይ ከም ዘሎ እቲ ኩሉ ዲኻይብካዮ ኣይሃብካዮን الله سبحانه وتعالى እውን ቆጻጸረካ እዩ ስለዚ እቲ ቀንዲ ፍርህኻ ካብ ናይ ዱንያ ነገር ከይኸሰኒ ከይስረኒ ከይብለኒ ዝብል ክኸውን የብሉን እንታይ ደኣ ተቐንዲ ነገር ገንዘብ የቲም ክትሕሉ ከለኻ ነዚ ናይ ዘኽታም ገንዘብ ክትሕሉ ከለኻ ክትመልሰሉ ከለኻ ጎዲሉ ዲ ጎደለን ክትርኢ ከለኻ ንመን ኢኻ ክትርኢ ዘለካ ነቲ الله سبحانه وتعالى ليتن معتن كيدقسه نعخا ዝቆጻጸረካ ዘሎ እንታይ ትገብር ኣለኻ እንታይ ትዛረብ ኣለኻ ኣበይ ትንቀሳቀስ ኣለኻ እንታይ ኣብ ልብኻ ትሓስብ ኣለኻ እዚ ነገራት እዚ ኩሉ الله سبحانه وتعالى ዝፈልጦ ንዑ ክትጥምት ኣለካ ካብኡ ክትፈርህ ኣለካ እቲ ናይ ዱንያ ነገር ብዝኾነ ይኹን ክትሓልፎ ስለ ትኽእል ግን እቲ ናይ ኣኺራ ነገር ብቐሊሉ ክትሓልፋ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ጉዳይ ናይ ሓላፍነት ናይ زختام مسكامون قليل ኣይኮነን ንኣብነት እንታይ ኣለዋ ናይ የቲም ወላ ሻቅርሺ 100 ቅርሺ ሒስካስ እንታይ ዓድልኒ ነዝርጽሓት እዚ ገለመታት ኢልካውን እዚ ጉዳይ እዚ ቀሊል ንኸይመስለካ النبي صلى الله عليه وسلم سيدنا أبو ذر እንታይ ይብሎ كما ثبت في صحيح مسلم قال يا أبا ذر إني أراك ضعيفا يا أبا ذر إني أراك ضعيفا وإني أحب لك ما أحب لنفسي يا أبا ذر أنت أبا ذر أنا اسخا دخوم ويكا سنة في زرئك هذا مالت مجاملة له زناي مكر خارنا كان نقرات بزح أزي قداية زي أتخون أبنت فالنبي صلى الله عليه وسلم يبلو أنا وين أتي نعايز فوتو نعخا فوتو الكاس لزخون كس تتنكر فيقول النبي صلى الله عليه وسلم لا تأمرن على 2 ولا تلين مال يتيم عباي وصية هبو النبي صلى الله عليه وسلم أبو ذر حلافنتنا كل تسب يتسكم ناتهم أمير كوين كان ناتهم حلاف وين كاس ولا ناكل تسبسي أكون ناي عدي ولا ناي كتما ولا ناي بهر ولا ناي قبيلة لا كل تسب تدع تحت خلو حلافنت تدع صها مراحين أخوان تدع لومها كي تقبل ولا تلين مال يتيم ولا جنزب يتيمون انت دع له خوي نعاسخه حزلو اليوم انت دع غريبه منك كي تقربا اذا اذا قد اذا كل سب زخوله خمسه يكون نردع مالتي لان النبي صلى الله عليه وسلم اذا وصيه خبوه كله صليهم ما يكونوا وصيهم انت دع اني احب لك ما احب لنفسي كبز عبد النبي صلى الله عليه وسلم كم زخولهم كله انا تين عايز فوتو نعخا فوتو نعخا زعرف نعخا بس زبل نعخا خير سلز دليلك كم تا نفسي خير سلز دليلك إذن كلت وصيك الله خيلهم قلت لبوا أما حلاليفهم مالت يوم نبينا محمد صلى الله عليه وسلم سلازم انت دا حدا سب نفسه زفلطان انت دا خوينو أبقد مجنزب انت دا الصبر زي بلو خوينو
ሓደ ሰባት ኣለዎም ሰብሪ ዘይብሎም ሓደ ሰባት ንርእሶም ስፉሃ ኣለዎ ኣይኮነን ገንዘብ ናይ የቲም ናይ መስኪን ናይ ሰፊ ኢሎም ክሕልው እሶም ንገዛ ርእሶም ሓጅር የድልዮም ማለት እዩ ዓብ ሰብ እናረኻዮ ኮና ምስ ጭሕሙ ወዲ 3 ዓመት ወዲ 4 ዓመት ኮይኑ ገንዘቡ ኣብ ኮንቱ ዘጥፍእ ሰብ እውን ኣሎ ስለዚ እንተደኣ እታ ነፍስኻ ገንዘብ ክትቆፅር ዘይትኽእል ኮይና ገንዘብ ክትሕሉ ዘይትኽእል ኮይና ገንዘብካ እንተደኣ ዘይትሕሉ ኮይንካ ምንባብ ኣውላ ገንዘብ እንዳማትካ ኣይክትሕሉን ኢኻ ስለዚ እንተደኣ ከምዚ ኣመሰለ ጠባለካ ኮይኑ ተጠንቀቕ ገንዘብ የቲም እንተደኣ ኣሎ ኮይኑ ካብኻ ክትርሕቆ ኣለካ ኣነ ሳርሕቁለይ ኣነ ገንዘብ ክዓቁር ኣይክእልን ገንዘብ ክሕሉ ይክእል ኢልካ ክትርሕቕ ኣለካ ምክንያቱ አላህ ስብሓነሁ ወተዓላ ገንዘብ የቲም ዝበልዐ እንታይ ከም ምዃኑ መቕፃዕቱ ትመፀና እያ ሕጂ ተኣያ ቀሊል ነገር ስለ ዘይኮነ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዚ ነገር እዚ ለበዋዚ ናብ መን ኣመሓላሊፎሞ ናብ ሰይድና አቡዘር ኣመሓላሊፎሞ ብድሕሪ እዚ አላህ ስብሓነሁ ወተዓላ ብዛዕባ ናይ ሚራስ ጉዳይ ኣያታት ኣብኡ ይጅምር ማለት እዩ فيقول الله سبحانه وتعالى للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا كم تزبلنا أبز حالف سمون أبجزي جاهلية مشركين ምናልባሽ ኣብቲ ግዜ ትንብል ናሃሉ ዳእምበር ኣብዚ ግዜና እውን ከምዚ ኣመሰለ ከምቲ ናይ ሙሽሪኪን ከምቶም ናይ ጃህልያ ዝኣመሰለ ተግባራት እውን ይርከብ እዩ ኣብ ግዜኦም እንታይ ነይሩ ማለት እዩ እንተ ደኣ ገንዘብ ንውርሻ ዝተረፈሉ ገንዘብ እንታይ ይግበር ነይሩ እዚ ገንዘብ እዚ ንደቂ ተባዕትዮ ጥራይ ነቶም ዕድመ ሰብኣይ ዝኣኸሉ ምክንያቱ እንታይ ይብሉ ነይሮም እዞም ሰብኡት ክንዲ ሰብኣይ ዝኣኸለ ንሱ እዩ ዝነፍዕን ንሱ እዩ ዝገድዕን ይብሉ ነይሮም ማለት እዩ ምክንያቱ እሱ እዩ ዝሕሉ እሱ እዩ ፈረሰኛ እሱ እዩ ዝዋጋእ እሱ እዩ ነታ ዓዲ ዝሕልዋ እሱ እዩ ነታ ቤተሰብ ዝሕልዋ ኢሎም ንመን ብዎ ነይሮም ንሰብኣይ ጥራይ ይወሃብ ነይሩ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ዕድል ኣይነበረን ንህፃናት ንቆልዑት እውን ዕድል ኣይነበሮምን فالله سبحانه وتعالى ነዚ ጉዳይ እዚ ንኸፍሽል ነዚ ጉዳይ እዚ ቁኑዕ ከምዘይ ምዃኑ ንኸበርህ ቀዳማይ ነገር ኣብቲ ጉዳይ ሚራስ ኣብቲ ጉዳይ ምውርራስ الله سبحانه وتعالى ወተባዕታይን ጓል ኣንስተይን ኣብቲ ሚራስ ክልቲኦም ንኽወስዱ መሰል ከም ዘለዎም الله سبحانه وتعالى يحبر للرجال نصيب مما ترك الوالدان والأقربون ደቂ ተባዕትዮ ሰብኡት ካብቲ ኣቦታቶም ዝገደፍዎን ካብቲ ስባዶም ዝገደፍዎን መሰል ኣለዎም ናቶም ዕድል ኣለዎም إذن ከምኡውን وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون ስለዚህ ኩሎም ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ኣብቲ መሰልናየ ሚራስ ሓደ እዮም ኣብ ምብዛሕን ኣብ መውሓድን ነናቶም ዕድል ይሃለዎም ዳእምበር እቲ ዕድል ናቶም ኩሉ ሓደ እዩ ኩሎም ክወርሱስ መሰል ኣለዎም ብቐንዱ ኣብቲ ምምርራስ ኩሎም ሓደ እዮም እቲ ምምርራስ ንኩሎም ክወሃብ ኣለዎ ነቲ ይብዛሓ ነቲ ውሓድ ግን እዚ ብከከም ናቱ ገይሩ الله سبحانه وتعالى መቃቂልዎ ኣሎ الله سبحانه وتعالى ባዕሉ ወሲንዎ ኣሎ ማለት እዩ ስለዚ ጓል ኣንስተይቲ ይኹን ወተባዕታይ ብናይ ዝምድና ብናይ ምውላድ ብናይ ሰብኣይ ሰበይቱ ኮይና ወይ ከዓ እሱ ሰብኣያ ኮይኑ በዚ ነገር ዘሎ ዝምድናን ምቅርራብን الأقربون ዝበሃሉ ብሕውነት ኮይኑ ወይ ከዓ ኣቦኻ ኮይኑ ወይ ከዓ ኣዲኻ ኮይና ወይ ከዓ ሓፍትኻ ኮይና ወይ እውን ሰበይትኻ ኮይና በዚ ኩሉ ሸነኻት ወተባዕታይ ይኹን ጓል ኣንስተይትስ ዝብፅሖም ኣለዎም ኩሎም ክወርሱ እዮም ካብ ሚራስ ብቐንዱ ክልኩል ኢኻ ዝበሃል የለን إذن تبعتايكم والنسيتس كلكم يقبأكم إلو الله سبحانه وتعالى يبره مالتي روي عن جابر قال جاءت أم كجة إلى رسول الله صلى الله عليه وسلم فقالت يا رسول الله إن لي ابنتين وقد مات أبوهما وليس لهما شيء زي حنتي نبينا محمد صلى الله عليه وسلم مزيا تقولي مسشجرة أنس كلت أولد اللواني أبو أندما ميتو إلى تحاتت مالتي إذن دك دما ولا حنتي زلون يبلنن إلى مستزاربت
النبي صلى الله عليه وسلم ملسي نبرا جن الله سبحانه وتعالى مجمريا نزا آية للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون تبل آية يورد مالتي يورد الله سبحانه وتعالى لكن انت يرئينا له دما برأسيه يقول الله سبحانه وتعالى مما قل منه أو كثر يبزح يحد والستيتي تكون واتبعتها كلهم مثلا لهم نناتهم عدلوت كوسدو خمزة لهم الله سبحانه وتعالى يبرهل أما إذا جنزب زي دي وحودي دي 100 قرشيا دي 10 قرشيا نابنو كتبات صحيلالك بعين شلالتنت كترأي بالله كمون واتبعتها تراي كافت بزح نجارات يدوسد كفوري فوري تراي قول يزورز قال نسيتن حدد كوينو قال نسيت تويل كون زي حساب يكون اذا اتي نميراس زمقل يبزح يحد كله نخلهم مسلم عليهم مالتي كانتا كاب مليون زورسوا كاف شح قرشون يورسيهم كام 100 قرشون يورسيهم مالتي ስለዚህ الله سبحانه وتعالى مما قل منه أو كثر له يبزح يحدسي واتبعتين قال نسيتم كلهم مناتهم كوسدو خمزلهم الله سبحانه وتعالى يبرح لنا مالتي نصيبا مفروضا إذي تعدلوتك إذي زوهب وزل نناتهم عدل نناتهم قبوك كم يجي رزمة صوميو إذي ناتهم نسيب ويكأناتهم عدل مفروضة إلى الله سبحانه وتعالى مالت قديتاوي مالت واجبيو بعلخا تبوم زلخا يكونن مالتي صدقا يكونن انتهي دقاء ناتهم مسليو كحدو قوم زخيل سفت سيمو يلن ولا وانت زموت سولا سب انت دقاء كم تعلماء زمرو زي سبزي أنا لابنت وكأزخونا سب قنزب على الله خوينو أمو بدحري زوم ورستين خيطكم الكان تدقاء تقنزب كم زوم تعادو زقبرو نخلب خباء زمن تدقاء خوينك ويكا نقلق قبرين ترى زي تكم نقر أو خطفين ترى تبلكينك السخان جزار خمس سليه بالكان وين توم ورستي نعم كتحرموا ملكا نخالوت وسياخ قبريل كان تدقاق تواسخين كون مسليه بالكان كاب حدث يشون عليه قبل علون كتواسه مسليه بالكان سلازي اذا مساله زي عدل زي من يهبهم الله سبحانه وتعالى ذهبهم ناتهم مسل سلازخونه ناتهم قبو سلازخونه كحلقوم زخلون فتيمو يلن سلازي تمال إذا ما لزي ناي ورستي بحقي بالله سبحانه وتعالى تحققه بعد خاون كم هاريا بس صوتها ذهب كيوم كم زي كونكا كتفلت ألك وذكر زي الله سبحانه وتعالى اتي أمونغو حدا سدازولو أمونغو حدا بيت سبزولو كل جزء كم تي أبز حالة سمون تغصنايو تحبر تسب لأن تحدو ترحاحيمون نحدو تلواويهون نحدو بفقر بسلام بطعمنا بران كنبر سلزدلي الله سبحانه وتعالى التي ميراث كما قال الله سبحانه وتعالى ناب كلهم أزمات كبتصحى كلنيو نابنت أبو ميتو ندقوا نحواتو ندق حفتو ندق حوون كلهم كبتصح أي كالنيو لكن الله سبحانه وتعالى كمتي نسو زرعايو تي كمت طبابو غيرو أبي يحيش إلو نتي ميراث مقيلو والله سلازي زي بصحهم سباتون اللو مالتي خابز ميراث زي من الباش حواتو خونو من الباش دق حفتو خونو زوم سبات زيومن أزمادو يوم دقون خونو من الباش تودو انت دا قدمي ميتو خونو تم دقو خلو دقو أي ورسون يوم سلازي زي بصحهم سبات سلازي اللو الله سبحانه وتعالى حجي حنت وصية يواسى مالتي فيقول الله سبحانه وتعالى وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا انت دا تجنزب كتمارسوا خلهم أتم أزماتكم تدأ الله غينهم زي بصحهم أزمات كافت ميراث زي تقبلوا كافت ميراث زي أتوا جنسهم أزماتك يعني أزماتك محواتك يوم صم دماني دخاتات يخونوا قدم حجون سبزي بهيتهم كله بزح نجارات صبوا نجارات قبر لهم نيرو خون كافت جنزبوا خمسة عايزي خمسة بزي تقوموا نيرو مخونوا سلازي زم سبعة زيهم نزل سبعة عايزون فتوى يوم نيرو مالتيو كابزي زي حجز جنزب زخ مارسون كله تي كم تشرع زبله يخ مارس مالتيو من الباش كابهم حجي يختمتي نجار كم مارس كله يرئي فلان كم زبط يحون وفلان كم زيو زخم بالي كم زيهم بحال السو حجي خابز نجار زي ولا حنت زي بطحو نجار ولا حنت نجار زي بطحو
ይኸውን ማለት እዩ ስለዚ ነዞም ሰባት እዚኦም ነቲ ኣብ መንጎኻን ኣብ መንጎኦም ዘሎ ርክብን ፍቕርን ንኸይሃስስ ነቲ ዘሎ ረሒም ዘሎ ዝምድናት ዘሎ ሕውነት ንኸይብተኽ الله سبحانه وتعالى እንታይ ይብል እዞም ሰባት እዚኦም እናተማረስኩም ከለኹም ተደኣ መሳኹም መፅኦም ኣብኡ ተራኺቦም ገለ ካብቲ ሚራሲ ሃብዎም ኢኹም الله سبحانه وتعالى ውሱን ገንዘብ ኣይገበረሎምን ግን ካብቲ ሚራስቲ ገለ ንዕኦም ደስ ዝብሎም ደስ ሃቢልኩም ሰባት እዚኦም ካብቲ ሚራስ ካብዚ ሰብ እዚ ገንዘብ ገለ ኣይበፅሖምን ስለዚ እንታይ ይብል ፈርዝቁሁም ካብቲ ሚራስ ገለ ሃብዎም وقولوا لهم قولا معروفا ስኻ እንታይ ብፅሓካ ኮይኑ ኣይብፅሓካ ኢልካ ክትሳጉጎ ይብልካን እንታይ ደኣ ሰናይ ቃል ጌርካ ጥዑም ጌርካ ቃል ጌርካ ከተፋንዎም ኣለካ ኢሉ الله سبحانه وتعالى ነዛ ኣያ እዚኣ የብርሃልና طبعا መንጎ ዑለማ ገሊኦም እዛ ኣያ እዚኣ መንሱኻ እያ ተሰሪዘ እያ ዝበሉ ኣለዉ ምክንያቱ እቲ ኣያት ሚራስ መፅኡ ዘሎ ብኡ ተሰሪዘ እያ ዝበሉ ኣለዉ ላኪን መብዝሕቶም ዑለማ ይብሉ እብን ዓባስ ከም ዝበሎ هي محكمة وليست بمنسوخة إذا آية زياس منسوخ سرزتي كونتن انتهي لأك الصالح إيا إبل مالتي كالوت أصحاب النبي صلى الله عليه وسلم يكونون كافتهم تابعين كافتهم علماء إذا آية زيا كالصالح كم مخانا أقب قبر خطو علاون قديتا كم مخانا إذا سبات زيئون أبريهم مالتي سلزي انتدأ ካብዞም ኣዝማድ እዚኦም ካብዞም ሰባት እዚኦም እንተደኣ ኣብቲ ምምቃል ናይ ሚራስ ተረኺቦም ብፅቡቕ ጌርካ ከተፋንዎም ፅቡቕ ጥዑም ቃል ኣስሚዒካ ከምኡውን ብዝከኣል ካብቲ ዘሎ ሚራስ ካብቲ ዘሎ ገንዘብ እውን ገለገለ ክትተኽበሎም ክትቦም እውን እዚ ፍቱው ከም ምዃኑ ኣላህ ስብሓነሁ ወተዓላ በዛ ኣያ እዚኣ የብርሃልና ማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا إذا آية زي علماء بخل تقص فسيرهما يبلزا آية زي بزعبا منها تتقص قال علي ابن أبي طلحة عن ابن عباس قال هذا في الرجل يحضره الموت فيسمعه رجل يوصي بوصية تضر بورثته إذي آية منها بزعبا منها تزارب زلا حدا سب أي من الباشي بل انت رأى نحادي سب أب موت كرارب كله أبتقوا نيرو خينو وما وصياخ قبر كل زي حموم سبزي إذا موت قرارب زلو وصياخ وسخلو بتي الله سبحانه وتعالى زي بلو نتم ورستو زقود جيرو خواسه انت دع سميعوس اذا قال زيا جيرو خزخاخرو خمزلو الله سبحانه وتعالى زحبرنا زلو يبل فالله سبحانه وتعالى نزي سبزي اتق الله له نزي زقاقر زلو كافتز قبرو زلو جيجا نع ايفالون له نخملسو نعويا تزارب زلا يبل مخنياته لك كمت نبينا محمد صلى الله عليه وسلم انتهى جيرهم سعد بن أبي وقاص تتقلقون كله حيمون كله سعد بن أبي وقاص نخيموت فريه نبينا محمد صلى الله عليه وسلم نخرئون خبصح ومسمطه انتهى يقول يا رسول الله إني ذو مال ولا يرثني إلا ابنه أفأتصدق بثلثي مالي قال لا قال فالشطر قال لا قال فالثلث قال الثلث والثلث كثير ثم قال رسول الله صلى الله عليه وسلم إنك إن تذر ورثتك أغنياء خير من أن تذرهم عالة يتكففون الناس النبي صلى الله عليه وسلم حدا جزي سعد بن أبي وقاص حيم كله نبينا محمد صلى الله عليه وسلم متيوم نخرئ ومسمطه يا رسول الله بالسعد أنا الحمد لله الله سبحانه وتعالى ينزل هبني نعايز ورث بالمال بجك حنت قالي كالي بالليل سلازي ገንዘበይ ኩሉ ሰደቃ ኢለ ኸውፅኦ ወይ ከዓ ثሉثين يعني ክልተ ስልሲዶ ኸውፅእ ኢሉ ይሓትት ማለት فالنبي صلى الله عليه وسلم لا ኢሉ ይምልሰሉ ማለት እዩ طيب فالشطر مفرق ገንዘበይ ሰደቃ ክውፅእ ይብል النبي صلى الله عليه وسلم ኣይፋልካን ይብሎ ማለት እዩ ካብኣን ታሕቲ ያበይ ወርድ ሓደ ሲሶ ይብል እሞ ሓደ ሲሶ ሰደቃ ኸውፅእ ሓደ ሲሶ ድሓነ ሓደ ሲሶ ብዙሕ እዩ قال وحده يكونن قال كساء حدا سيسوس دحاني له النبي صلى الله عليه وسلم يفقد له مالتي بدحرزي النبي صلى الله عليه وسلم تايبن إنك يا سعد أنت سعد ذريتك دقها وكأتهم زورسخا نعو أمسي
ሃፍታማት ክትገድፎም እሱ ዝሓሸን ዝበለፀን ኣብ ክንዲ ኩሎም ብድሕሪኻ ፅባሕ ንግሆ ድኻታት ኮይኖም ገዛ ወይ ከዓ ሃቡና እናበሉ ብኢዶም ዓለትን የተከፈፉና ናስ ካብ ሰብ ኣብ ክንዲ ዝደልዩ ሃፍታማት ተገደፍካዮም እሱ እቲ ዝበለፀን ዝሓሸን ኢሉ النبي صلى الله عليه وسلم نسعد يملسሉ ማለት እዩ لذلك እዛ ኣያ እዚኣ እንታይ እትብል ዘላ እንተ ደኣ ንስኻ ንሓደ ሕሙም ክትበፅሕ ጌትካ እሞቲ ዝብሎ ወስያ ወይ ከዓ እንተ ደኣ ኣማኺሩካ ኣነስ ከምዝን ገንዘብ ኣለኒ እሞ ከመይ ገብሮ ኢልኩ እንተ ደኣ ሓቲቱካስ ምስቲ الله سبحانه وتعالى ዝፈትዎ ነቶም ወረስቲ ዝጠቅም ዝኾነ ናብኡ ክትሕብሮ ኣለካ ደኣ እምበር እንተ ደኣ እቲ ሓሲብዎ ዘሎ ወስያ እቲ ብድሕሪኡ ገንዘቡ ክዋሰዮ ሓሲቡ ዘሎ እንተ ደኣ ነቶም ወረስቱ ዝጎድእ እንተ ደኣ ኮይኑስ ረቢ ፍራሂልካ ናብቲ الله سبحانه وتعالى ዝደልዮ ንኽትመልሶ እዩ الله سبحانه وتعالى ዝእዘካ ዘሎ لذلك يقول وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا ኢሎ ንኸዘኻኽሮ الله سبحانه وتعالى يحبረና ይብል ካልኣይ ዓይነት ተፍሲር ግን ዝፈሰርዎ ዑለማ እንታይ ይብሉ እዚኣ ምስ ምንታይ ተኣሳሰረት እያ ምስታ ኣማል اليتيم ተኣሳሰረት እያ ይብሉ لأن الله سبحانه وتعالى بدحر زي أنت يبل إن الذين يأكلون أموال اليتامى إلو سلازمة زي آدماني مسمال اليتيم تأساسرت يا إبلو كما يقرأ نتم جنزب يتيم حلافنة حزم زلو زم سبات زيهم زي حلافنة تسكيم زلو نعوت الزخاخر يا فانتهيت بلو الله أنت جنزب يتيم حسكانات وحلافنة تسكيم كازلخا لومي እዚ ዘኽታም እዚ የቲም እዚ ኣቦኡ ስኢኑ እስኻ ናቱ ሓላፍነት ተሰኪምካ ኣለኻ ገንዘቡን ክትሕልወሉ እሞ እዚ ጉዳይ እዚ ንስኻ ነርካ ትኸውን ትዝሞተ ንስኻ ነርካ ትኸውን ዝሞትካ እሞ ውላድ ንኣሽቶ ቆልዑት ከምዚ ሓውኻን እዚ ሰብኣይ ገዲፎም ዘሎ ንስኻ ደቅኻ ነይሮም ተዝኾኑ ብድሕሪኻ እንታይ ምግበርካ ነርካ እሞ ከምቲ ነፍስኻ ልክዕ ረኣዮ وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم كل جزء حدا سب انت دأ حاميمو موت انت دأ فريه أبيد حسب بحلف انت دأ أنا أشتغل عطا الله وخوينه لبه كله زم دك أي سب دحرين تخون يوم يلي حسب أسوب بطعم زي شقره وموت صباح نقول أنا مسموتكوس مانيو حلافنتهم كسكن مانيو صبغنا عيني غير خريون مانيو كحلوهم مانيو ገንዘቦም ኣጥቢቁ ዝሕዘሎም ኢሉ እዚ ነገር እዚ ሕጂ የተሓሳስቦ ፈዚ ጉዳይ ዝልክዕ ንስኻ እውን ናባኻ ከም ዝወረደ ጌርካ ቁፀሮ ኢሉ الله سبحانه وتعالى የዘኻኽሮም ኣሎ ማለት እዩ በዚ ገይሩ በዚ ኣያ ገይሩ ኣያ እዚኣ ሕጂ ተኻልኣይ ተፍሲር ተኻልኣይ ማዕና እዚ ከም ምዃኑ ገለ ዑለማ ይሕብሩ ማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى እቲ ናይ زختام جنزب كتطفافئن كتبلعن كسع كندي ذنب مقطعة عبن كم مخانو أبزا آية زيئة يحبرنا مالتي فيقول الله سبحانه وتعالى إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا وتم جنزب زختام أزبلعو لذي جنزب زختام كبلعو خلو دمان بزي قل سبب بزي قل مخنيت انت دأ إلا دخان تدأ خوينو ومخا زي دخازي نزي تمزي سرحلون يتغمون نتجنزبون النحلوي زرابحون تدأ خوينو كندتاز دخما زلو يوسد لنا هنا زي مخنيت سلو زلو بمخنيت وصد له مالتي جن انت دأ بزي قال مخنيت عميسو انت دأ خبل اعترخيبو بزي قال حقي بزي قال فقاد انت خون مالتي يقول الله سبحانه وتعالى إنما يأكلون في بطونهم نارا لك كمزا نحاول تخلص زلخا خم أجرك خطقطر لك مالتيو تحون حونا الدنيا كونتن انت هيدا لك حو جهنم يخاطبل زلخا تتوحطو زلخا مقبي تتوسد زلخا لك كم حو جهنم تبلع زلخا غيرك قطرو كبدخا كملئ كله خافتي ناتهم جنزب اسات يملئ كم زلو غيرك قطرو يلو الله سبحانه وتعالى نتقداي دي بزي كفؤ زخونه سئلي بزي أسكحكح زخون سئل غيره الله سبحانه وتعالى يقرب لنا مالتي إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا تزبل عوز له أسات كم مخانو
كبدهم حو ملؤوا دا الله دا أنبر ملبي ملؤوا خمزة يلو خرصوا يبلون إذا ترأيون يكونن وسيصلون سعيرا بيوم القيامة جهنم إسات جهنم كقوم سواء يوم أباهون كسلون أباهون كحرون كبسلون إيوم لذلك النبي صلى الله عليه وسلم يقول اجتنبوا السبع الموبقات تنزخفأت الزعبية زنبتات حو جهنم زأتواها عبيتي زخونا خافتن عبيتي زنبتات شوعت اللواء إلى النبي صلى الله عليه وسلم كابن بما تطمقوا كابن فتسيمكم رحقوا يقولوا نبينا محمد صلى الله عليه وسلم قيل يا رسول الله وما هن زن موبقات زن حو جهنم زد الدقاس انتهين يا رسول الله قال الشرك بالله قدما ينقر مس الله سبحانه وتعالى شركة تقبر كلخات هنا الله سبحانه وتعالى زقد بأملخت الله سبحانه وتعالى قيف كان خالق كتبه خلقها وي مس الله سبحانه وتعالى خالق مفارق تغيرك شركة تقبرون كلخا إذا حدا يبلو كلايك والسحر كمون سحر ثالثايك وقتل النفس التي حرم الله إلا بالحق بزي قال مثل بزي قال فقاد بزي قال مخنب نفس ودسب كتحلف كلها تنفاس ودسب كتحلف كلها لذا نفسي الله سبحانه وتعالى زحرنا تقتل كلها إذن حريو وأكل الربا حرطة مبلع وأكل مال اليتيم ساعة ماذا لو معزلة كمون مال يتيم مبلع مال يتيم مبلع لك كما يتحسب زلماتي كم حرطة مبلع مالتي كم نفس المقتال مالتي إذا كنت عبيت نقرات قليل نقر أيكون مالتي ثم يقول والتولي يوم الزحف زيهم كفتن 7 الموبقات مال التولي يوم الزحف أبتي كينات أمونغو أسلامنا أمونغو صلاتهم كينات النا تخايد خلو زي ميدان الجهاد كلها انت دعا كبزي ميداز انت دعا ندحريت تمليس كان ندحريت انت دعا انسحبك زي كفتن 7 موبقات زخونا كفتن شوعات نحو جهنم زأتوا تقابلا نحو جهنم زأتوا إذن التولي يوم الزحف ثم يقول وقد المحصنات المؤمنات الغافلات كمون نتن مؤمنات نتن حنت نجر زي جبرة حنت نجر زي قاقيا نزل سبات زيان كتتصلمن كتكافئن إلكا زي جبرو زين سي شراموتين زين كم زي جبرائن زين زموتين زين كم زي كان تدع تزارب كينكا مسكر زي بالكا مرتع زي بالكا انت دعا نزال سبزيا بزي قداي زي انت دعا ترتير كايا نزا مؤمن زيا نزا صففت زخونت سبيتي الله سبحانه وتعالى كافتي شوعت موبقات زخونن حو جهنم زأتو جيجا كم زفتصمك بز حادث زي يبرهلك مالتي سلازي قليل نجر يكونن تمال يتيم مع الزختام بزي قال مخنيت نختبلع انت رأى بلع كارماني نتا صباح نقول صبيك هذا الله موصعتي كتدالو لك كيلة تدعى لك عينو أب الدنيا تبلعو زلها لكع كله كمسات جهنم كم مخانو أفكب دخاتي خيال لها إذن تي صبيك هذا الله موصعتي بقدام كان بوشتغان كم مخانو أب يوم القيامات نفس خاب بقدامه أب حو جهنم كعتيو تزبلع كارماني تزوحات كاي صباح نقول أب يوم القيامة كان كبلكايو أب كرسخا كقاتلك سلازخونه سلازي تسقايو قليل يكونن بوشتن بقدامن كرخبك ايو مالتيو لذلك الله سبحانه وتعالى كابز نجرزي يتنقلنا مالتيو بدحرزي الله سبحانه وتعالى كنتي مجمر استغصنايو للرجال نصيب مما ترك الوالدان زبرنا تقندي من ميراث نخلو مسلو كم ذهبين والتوعتين والنسيين تقسنا ليرنا حجب آية زيها تقول تنجر كبيرة كخمز المعاقل دماء الله سبحانه وتعالى نزنا ميراث نجر نزنا موراسون الله سبحانه وتعالى بعله مقاقله نحن حتى النبي صلى الله عليه وسلم بعلها مقاقل له حديث غير طرايه مقاقلا جن تقندي ناي من ميراث قداي تقند نطبتاتو منيو بعله الله سبحانه وتعالى ايو اقيموا مالتي سلازي اذا قداي زيون بطعمي مباسن بطعمي قليل نجرون سلازي كونه الله سبحانه وتعالى
ተነካእ ስለ ዝኾነ እዚ ጉዳይ እዚ ኩሉ ግዜ እንተ ደኣ እቲ ባእሲ ክመፅእ ኢኻ እውን ኣብ ሓደ ቤተሰብ እውን መብዙሕትኡ ግዜ ብገንዘብ ስለ ዝኾነ ብናይ ምምራስ ይኹን ብናይ ካልእ ምኽኒት ዘበኣስ ጉዳይ ስለ ዝኾነ አላህ ስብሓነሁ ወተዓላ ባዕሉ መቒልዎ ማለት እዩ እቲ ካብ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝመፀካ ትእዛዝ እውን እሺ ሕራይልካ ክትቅበሎ እውን ይግባአካ ማለት እዩ አላህ ስብሓነሁ ወተዓላ ቀዳማይ ነገር እንታይ ኢሉ ጀሚርዋ ነዛ ኣያ እዚኣ ዩሲኩም ላሁ ፊ ኣውላድኩም ልዘከሪ ምثሉ ሓظ ልኡንተየይን ተን ናይ ሚራስ ኣያታት እውን መጀመርያ እዘን ክልተ ኣያ ዘለዋ እ ማለት እዩ ኣያ መበል 11 መበል 12 ድማ እታ ብድሕሪኣ ትመፅእ ኣያና ድሕሪኡ ድማ ኣብ መጨረሻ ሱረት ኒሳ ኣኽር ኣያ መጨረሻ ኣያ እውን ኣላ እዚአን እንተን ቀንዲ ናይ ሚራስ ዝሓዘላ ኣያታት ብድሕሪኡ ካልእ ኣሓዲስ ድማ ካብ ነቢና ሙሓመድ صለى ላه ለ ሰለም ዝመፅእ ኣሎ ነዚ ብዝያዳ ዝትንትንን ብዝያዳ ዘብርህን ማለት እዩ ግን ትቐንዲ ናይ ሚራስ ነገር ኣበይ ተመርኮሰ እዩ ኣብዘን ሰለስተ ኣያ ተመርኮሰ እዩ እዚ ናይ ሚራስ ድማ ዕልም አልፈራኢድ ይበሃል ነይሩ ማለት እዩ ሚራስ ክትፈልጥ ንዑ ክትመሃር ኮንካ ዑለማ እንታይ ሰሚሞ ዕልም አልፈራኢድ ዕልም አልፈራኢድ እንታይ ይበሃል እዚ ንስፍ ዕልም ፍርቂ علمي فرق فلتت سلمنتاي ابن عيينة يقول سلمنتاي تسمي فرق علمي يقول إنما سمي الفرائض نصف العلم لأنه يبتلى به الناس كلهم نزي نجر زي تنكفو سب يلد معناته كل زخونه يكون سب تنكفكاي وي تورث يبزح واحد لأنه أصلا السقانة يقدم كتولدها كتموتها ترى ميتك ترى قال لك خوين اخت الراسخه ولا متخدان كان جزاء راسه تقريف كاي تخيل كم راسي زغصر معناته انت راه الله خوين كان ما نز موتو خلو خوينا ونس خاون كتورسيخه معناته ስለዚህ እዚ علم زي نزخونه يكون سب زنك ስለዝኾነ ቶም علماء نصف العلم ኢለሞ እዛ ኣያ እዚኣ ክትወርድ እንከላ سبب ኣለዋ ወይ ጠንቅ ኣለዋ ይብሉ ካብቲ ዝተቆስዎ سبب يقول فيما رواه جابر روى أحمد عن جابر قال جاءت امرأة سعد بن الربيع إلى رسول الله صلى الله عليه وسلم فقالت يا رسول الله هاتان ابنتا سعد بن الربيع قتل أبوهما معك في أحد شهيدا وإن عمهما أخذ مالهما فلم يدع لهما مالا ولا ينكحان إلا ولهما مال فقال النبي صلى الله عليه وسلم يقضي الله في ذلك قال فنزلت آية الميراث فأرسل رسول الله صلى الله عليه وسلم إلى عمهما فقال أعط ابنتي سعد الثلثين وأمهما الثمن وما بقي فهو لك إذا حديث إذا سبيت زئة مستزاربت إذا آية زئة تورد مالتي إذا آية زئة مسوردتون النبي صلى الله عليه وسلم تأزازهم يمحلال فذا حديث زئة تبل حنتي سبيت سعد بن الربيع ناب نبينا محمد صلى الله عليه وسلم تمص مالتي انتي تبل كلت دقاونا والد نيرن حزاتن تمص فالنبينا محمد صلى الله عليه وسلم انتي تبلهم يا رسول الله زين انها والك دقي سعد بن الربيع يعني ابوان احد مسخا انكلو بصايكا انصار مشركين تواقعوا خلو أبو تقتلوا أبو شهيد كوينو مسموته حاو بأن ماتيو كله جنزب حاو يوصدو نعن ونز قدفلن يبلون سلما انتدى جنزب زي بلن كوينان انتدى نبرز زي بلن كوينان ونقلت زبلا سبايك رخبانين زمرعاون ونايك رخبانين إلى تزارب مالتيو النبي صلى الله عليه وسلم እውን ዝመጾም ካብ الله سبحانه وتعالى وحي ስለ ዘይነበረ يقضي الله في ذلك الله سبحانه وتعالى ብዛዕባ እዚ እሱ ይፈርደኪ ኢሎም ይመልስዋ ማለት እዩ ስመለስዋ الله سبحانه وتعالى ብድሕሪኡ ነዛ ኣያ እዚኣ የወርድ ማለት እዩ آية الميراث يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فالنبي صلى الله عليه وسلم ንመን ንፅውዕ ነቲ ሓው ብአን ይፅውዕ ማለት እዩ እንታይ ይብሎ أعطي ابنتي سعد الثلثين وأمهما الثمن وما بقي فهو لك نتن دك سعد كلت سيسو هبن كافت جنزب أبو أنزق ودفو
ንሰበይቱውን ሓደ ሽምኒት ግደ ሃባ ተረፈ ድማኒ ናህካ እዩ ይብሎ ማለት እዩ ስለዚ በዚ ሕጂ እቲ ናይ ሚራስ ይጅምር ማለት ታቐንዲ ጠንቂ ወይ ከዓ ሰበብ ዝኾነት እዛ ጉዳይ ነዛ ሰበይቲ እዚኣ ምስ ኣጓነፈታ ናብ ነቢና ሙሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መፅያ ምስ ሓተተት አላህ ሱብሓነሁ ወተዓላ ነዚ ጉዳይ እዚ ውሳነ ዘውረደሉ ትብርህ ማለት እዩ لذلك الله سبحانه وتعالى ዛ ኣያ እዚኣ يوصيكم ኢሉ ክጠቕሳ ከሎ እንታይ እዩ ዘርእየና ዘሎ ማለት እዩ الله سبحانه وتعالى ካብቶም ኣቦን ኣደን ብዝያዳ ካብ ኣቦን ኣደን ብዝያዳ ንኸልቁ ንሰብ ራሕማ ዘለዎ ከም ምዃኑ በዛ ኣያ እዚኣ ይበርሃልና ማለት እዩ يوصيكم الله في أولادكم الله سبحانه وتعالى ነቶም ኣቦን ኣደን ይላበዎም ኣሎ ማለት እዩ ኣብ ክንዲ እቶም ኣቦን ኣደን ንደቆም ዝላበውሎም فالله سبحانه وتعالى ነቶም ኣቦን ኣደን ይላበዎም ማለት እዩ ደቁኹም ከምዝን እንዳገርኩም ንቆልዎም ኢሉ ይላበዎም فالله سبحانه وتعالى أرحم من الوالدين ካብቶም ወለዲ ብዝያዳ ራሕማ ዘለዎ ኮይኑ الله سبحانه وتعالى እዩ ዝርከብ ማለት እዩ فالله سبحانه وتعالى ከምቲ ኣብቲ ሓዲስ ዝመፀ ነቢ صلى الله عليه وسلم ዝበልዎ ኣብቲ ድሕሪ ኩናት ምክፋሎም ሓንቲ ካፍተን ተታሒዘን ዝነበራ ወዳ ንክደሊ ላዕልን ታሕትን ትጓየ ዝነበረት እሞ ከዓ መጨረሻ ምስ ረኸበቶ ነዚ ቆልዓ ነዚ ህፃን እዚ ሓቂፋ ጡባ ዝሃበቶ ሰንቢዳ ነራ ሽዑ ምስ ረኸበቶ ተሓጒሳ ዝሓቀፈቶ ነቢ ስ ሰለም ነዛ ሰብ እዚኣ ምስ ረኣዩ ነቶም ኣስሓቡ ነቶም ብፆቶም እዛ ሰብ እዚኣ እዛ ደ ዝረኣኹማስ ነዚ ውላዳ ክሳዕ ክንዚ ትጎየሉ ዝነበረት ኣብ ሓዊ ድርብዮ ተተባሃለት ትድርብዮ ዶ ይመስለኩም ኢሎም ይሓትዎም ማለት እዩ ያ ረሱላ ከመይ ጌራ እዛ ሰብ እዚኣ እዚ ኩሉ ጠፊኡ እኳ ክንዲዚ ላዕልን ታሕትን እናበለት ልባ ጠፊዋ ዝነበረስ ከመይ ጌራ ትድርብዮ ኢሎም ምስ መለሱ እነቢ ስ ሰለም እንታይ ኢሎም መልሱ ፈወላሂ ለላሁ ኣርሓሙ ብዕባድህ ምን ሃذህ الله سبحانه وتعالى ካብዛ ወላዲት እዚኣ ብዝያዳ ንባሮቱ ዘህርህ الله سبحانه وتعالى እዩ ካብኣ ብዝያዳ ንባሮቱ ዝልውህ الله سبحانه وتعالى እዩ ኢሎም ይመልስሎም ማለት እዩ ስለዚ ትቅድሚ ሕጂ ዝነበረ ነቲ ውላዶም ንኩሎም መሰሎም ዘይሕሉ ወላዱና እንከለውና ፈለጠ ከሎ ጥራይ ነቶም ኣወዳት ይህብ ነቶም ዓበይቲ ነቶም እኹላት ገንዘቡ የመሓላለፍ ነይሩ እዚ ጉዳይ እዚ እውን ዓድል ስለ ዘይኮነ ፍትሓዊ ስለ ዘይኮነ الله سبحانه وتعالى ነዞም ኣቦታት እዚኦም እቲ ፍትሓዊ ዝኾነ ኣገባብ ከመይ ከም ምዃኑ الله سبحانه وتعالى ነቦታት ነቶም ወለዲ ይዋሰዮም ማለት እዩ فيقول يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين ስለዚ ወተባዕታይ ጓል ኣንስተይትን ክልቲኦም ወርሱ ከም ምዃኖም ግን ክወርሱ ከለዉ ወተባዕታይ ክልተ ዕፅፊ ክወስድ እንከሎ ጓል ኣንስተይቲ ሓደ እጃም ትወስድ ማለት እዩ እዚ እውን እዩ እቲ ዓድል ዝበሃል ማለት ፍትሓዊ ዝበሃል ማለት እዩ ኩሉ ግዜ እቲ ፍትሒ ዝኾነ ነገር ናይ ግድን ክልቲኡ ሓደ ክኸውን ኣለዎ ማለት ኣይኮነን ግን ብኩሉ ሸነኻቱ ርኢኻ ብኩሉ ገላቢጥካ መን እዩ እንታይ ይግብኦ መን ዩ እንታይ ይግብኦ ነንትሕዱ ከተነፃፅሮም ከለኻ ሽዑኡ ንናቱ ክትህብን ከለኻ እሱ እቲ ፍትሓዊ ኣገባብ ዝበሃል ማለት እዩ فالله سبحانه وتعالى ንወድ ተባዕታይ ዕፅፊ ጓል ኣንስተይቲ ክቦ ከሎ ኣብ ርእሲ እዚ ጉዳይ እዚ ንጓል ኣንስተይቲ ዝሰከመ ሓላፍነት የለን እዛ ሰብ እዚኣ ፍርቂ ሓዋ ክትወስድ ከላ እሳ ትስከሙ ሓላፍነት ግን الله سبحانه وتعالى ኣየገደዳን ወተባዕታይ ግን ንሱ ዝስከሙ ሓላፍነት ኣሎ ቀዳማይ ነገር ወተባዕታይ ክምርዖ ከሎ ከምቲ ኣብዚ ሓለፈ ዝብልናዮ እንታይ ኢሉ ወአቱ النساء صدقاتهن نحلة እዛ ሰብ እዚኣ ክትምርዖ ከላ ፅባሕ መሃር ክትወስድ እያ ወተባዕታይ መን ክኸፍሎ መሃር ፅባሕ እዘን እቲ ሕጂ ዝወስዶ ዘሎ ጥራይ ክረአ የብሉን ፅባሕ ዝኸፍሎ እውን ክረአ ኣለዎ ካልኣይ ነገር ወተባዕታይ ንሕዋቱ ኣዋልድ እንተደኣ ኮይነን ነዲኡ ንሰበይቱ ንደቁ ንኩሎም መን እዩ ዝነብዮም ጓል ኣንስተይቲ ትሕተትን እያ ወተባዕታይ እዩ ዝሕተት ስለዚ እቲ ነፈቃ እሱ ዝሕተት ስለ ዝኾነ ንሱ ከውፅእ ዝሕተት ስለ ዝኾነ ንሱ ንክሰርሕ ንሱ ላዕልን ታሕትን ክብል ስለ ዝኾነ الله سبحانه وتعالى ነቲ ጉዳይ ፍትሓዊ ንክኸውን እንተ ረእይናዮ እውን ብዝያዳ ምክን ጓል ኣንስተይቲ ዝበፅሓ ክበዝሕ ክእል ይኸውን በዚ ሸነኽ እዚ ምክንያቱ ተውፅኦ ነገር ዘይብላ ከሎ ትወስድ ኣላ ማለት እዩ ንኸተውፅእ ዘይትግደድ ከላ الله سبحانه وتعالى ፍርቂ ወተባዕታይ
ይህባሎ ማለት እዩ ስለዚ እሳ ናታ ድኽመትን ናታ ሽግርን ስለ ዘለዋ ምናልባሽ እሳ እውን ካብቲ ናይ ወተባዕታይን ክበዝሕ ይኽእል እዩ ስለዚ አላህ ስብሓነሁ ወተዓላ ነዛ ሰብ እዚኣ ፍርቂ ወተባዕታይ ዝበሎ ንዓኣ ጎዲእዋን ንዓኣ ወፂዕዋን ኣይኮነን እንታይ ደኣ ብዝያዳ ንዓኣ እውን ጠቂምዋ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እቲ ናይ እስልምና ጉዳይ ክትሪኦ ከለካ ጥራይ ናይታ ሕጂ ነቲ እስልምና ክካፍኦ እንተደኣ ደልዮም እንታይ እዮም ዝብሉካ እስልምናስ ንጓል ኣንስተይቲ ወፂዕዋ ከመይ ገይሩ ተልካዮ ፍርቂ ወተባዕታይ ሂብዋ በስ ነዚኣ ሒዞም طيب እስልምና ከማን ስለምንታይ ወተባዕታይ ወፂዕዎ ይሄ እንታይ ገይሩ መሃር ክፈር ኢልዎ ዝያዳ ደይ ትብሉ ጓል ኣንስተይቲ ክፈሪ ተባህለትን ክሳብ ሕጂ መሃር ዝኸፍል ወተባዕታይ እዩ ኣብ ርእሲኡ ጓል ኣንስተይቲ ንሰብኣይኪ ኣብ ልዕዮ ኣስትዮ ኣይትበሃልያ ገዛ ተኻረይሉ ዝብል የለን እንማ መን ለዚ ይልዘም መን ዝግደድ ሰብኣይ ኣይ ዝግደድ ንሱ ከብልዓን ከስትያን ከናበራን ዘሎ ቶም ቆልዑት ኣዲኦም ወላ እውን ሃፍታም ዲቕ ዝበለ ሃፍቲ ሃለዋ ደቃ ኣቦኦም ተዘይ ቀሊቦም እሳ ንክትቀልብ ኣይትግደድን እያ ተደለኻ ቀልቦም ተደለኻ ይተቐልቦም ኢላ ክትገድፎ ትኽእል እያ ላን እዚ ኣላህ ስብሓን ወተዓላ የገደዳን ዘገድዳ እውን የብሉን ስለዚ እዚ ሸነኽ ደኣ ደይትርኢ ስለምንታይ ወተባዕታይ ተወፅዑ ኢላ ደይትብል ስለዚ ኣላህ ስብሓን ወተዓላ ኣይወፅዐ ኣይወፃፅዐ ኩሉ ነናቱ መሰል ሂብወሎ መመሰሉ እውን ሓልዩሉ ኣሎ ብድሕሪ እዚ እታ ቀንዲ ኣብ መቃቕላ ክንሪኣ እንተደኣ ኮይና ኣላህ ስብሓን ወተዓላ እቶም ዝውለዱ ውላድ ወተባዕታይን ጓል ኣንስተይትን ወተባዕታይ ደቅኻ እንተደኣ ኮይኖም ማለት እዮም ወተባዕታይ ዕፅፊ ጓል ኣንስተይቲ ክወስድ ከም ዘለዎ ተሓቢሩ ማለት እዩ ብድሕሪ እዚ ኣላህ ስብሓን ወተዓላ ደቂ ኣንስትዮ በይነን እንተደኣ ኮይነን ከመይ ገይረን ይማረሳ ብዛዕባ እዚኣ ኣያ እዚኣ ኣላህ ስብሓን ወተዓላ መጀመርያ ዩሲኩም ላሁ ፊ ኣውላድኩም ኣውላድኩም ክበሃል ከሎ ጠብዓ ንክልትኡ ፀምረ እዩ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ሊዘከሪ ምስሉ ሓظ ልኡንሰይን እንተደኣ እቶም ደቂ ሕውስዋስ ኮይኖም ወተባዕታይን ጓል ኣንስተይትን ዘለዎም እንተደኣ ኮይኖም ወተባዕታይ ዕፅፊ ጓል ኣንስተይቲ ይወስድ እንተደኣ ደቂ ኣንስትዮ ጥራይ ኮይነንከ የቁል ላ ስብሓን ወተዓላ ፈኢን ኩነ ኒሳء ፈውቀ እትነተይን ፈለሁነ ثሉث ማ ተረክ ወኢን ካነት ዋሕደة ፈለሃ ኒስፍ ደቂ ኣንስትዮ እንተደኣ ክልተ ኮይነን ማለት እዛ ኣያ እዚኣ ፈውቀ እትነተይን ካብ ክልተ ላዕሊ እያ ጠቂሳ ዘላ ማለት እዩ ካብ ክልተ ላዕሊ እንተደኣ ኮይነን እንታይ ይወስዳ الله سبحانه وتعالى يقول فلهن ثلث ما ترك كلتا سلسيت يوسدا مالتي نبينا كلتا طرين تخوينا ون أبزا نا كلتا سلسيت يأتوا إذا قد يزون بين بريهنا مالتي بتزتقصنا يا حديث إذا دك سعد بن ربيع مسيا زد دك خمس كوينا مسبلة الله النبي صلى الله عليه وسلم كلتا سلسيت هابن تبهيلو مالتي ስለዚ ምዛ ሓዲث ናይ ነቢና ሙሓመድ صلى اه عليه وسلم ተራእዩ ከምኡውን ኣብ ካልእ ኣያት መፅእ ኣላ ብዛ መፅእ ዘላ ኣያ እንተደኣ ኣሕዋት ኮይነን ደቂ ኣንስትዮ ክልተ ስልሲት ክወስዳ ኣሕዋት ማለት እዩ ክልተ ስልሲት ወስዳ ስለ ዝበለ ምስኡ እውን መዛዚን ከይብሉ ዑለማ ደቂ ኣንስትዮ ክልተ እንተደኣ ገዲፉ ማለት ወተባዕታይ ዘይብለን ክልተ ወይ ካብ ክልተ ላዕሊ እንተደኣ ኮይነን እንታይ ወስዳ ካብቲ ኣቦአን ዝገደፈለን ክልተ ስልሲት ይግበአን ማለት እዩ እንተደኣ ሓንቲ ኮይና ንበይና ፍርቂ ገንዘብ ናይ ኣቦኣ ትወርስ ማለት እዩ ወኢን ካነት ዋሕደة ፈለሃ ኒስፍ ሓንቲ እንተደኣ ኮይና ፍርቂ ትወስድ ማለት እዩ እዚ ሚራስ ናይቶም ውላድካ ማለት እዩ ወተባዕታይ ይኹን ጓል ኣንስተይቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ በዚ ጨሪስዎ ማለት እዩ ኣቦኸ ወይ ከዓ ወለዲ ኣቦን ኣደን እንታይ ይወርሱ ብድሕሪ እዚ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ናይ ኣቦን ኣደን ጠቂሱ ማለት እዩ የቁል ላህ ስብሓነሁ ወተዓላ ወሊአበወይሂ ሊኩሊ ዋሕድ ምንሁማ الሱዱሱ ሚማ ተረክ ግን እዚ ነገር እዚ ሸርጥ ኣለዎ ማለት እዩ ኢን ካነ ለሁ ወለድ ፈኢን ለም የኩን ለሁ ወለዱ ወወሪثሁ ኣበዋህ ፈሊኡምህ الثሉث ፈኢን ካነ ለሁ ኢኽወة ፈሊኡምህ الሱዱስ ኣቦ ኣደን ወለዲ ማለት እዩ ሰለስተ ሓላት ኣለዎም ኣብ ሰለስተ ይምቀሉ ማለት እዩ ተቀዳመይቲ ኣን የጅተሚዓኒ መዓ ልኣውላድ ኣቦን ኣደን ከምኡውን እዚ ሰብ ዝሞተውን ደቂ ክህልዎ ከሎ ሓደ ሰብ ሞይቱ ኣቦን ኣዲኡን ኣለዉ ከምኡውን ደቁ ኣለዉ ተደኣ ከምዚ ኮይኑ ኣቦን ኣደን እንታይ ወስዱ ሓደ ስድሲት ወስዱ ኣደ ሓደ ስድሲት ትወስድ ሻድሻይ ኣፍ ኣቦውን
ሻድ ሻይ ኣፍ ይወስድ ማለት እዩ እንተ ደኣ ሓንቲ ጓል ኮይና ኸ ሕጂ ውላድ ኢልና ኣለና ውላድ 2-3 ኣለዎ ኮይኖም እዮም ኣቦን ኣደን 1-6 ወስዱ ማለት እዩ እንተ ደኣ እዚ ሞተ ሰብ ጥራይ ሓንቲ ጓል ኣላቶ ኮይና እሳ ፍርቂ ምስ ወሰደት እቶም ኣቦን ኣደን ኩሎም 1-6 እውን ይወስዱ ግን ክተርፍ ይገንዘብ ፍርቂ ወሲዳሳ ታጓሉ ኣቦ 1-6 ወሲዱ ኣደ 1-6 ወሲዳ እዚ 1/3 ማለት እዩ ሕጂ ክተርፍ ይገና ፍርቂ እቲያ ወሲዳቶ ድማ ንሱሉስ ተወሲዱ ገና ትገንዘብ ኣይተወደአን ፈዝተረፈ መን ወስዶ ኣቦ ናብ ኣቦ ይወስዶ ማለት እዩ ክወስዶ ከሎ ብተዓሲብ ወስዶ ይብሉ ማለት እዩ لأنه أقرب ذكر ስለዝኾነ ዝቀረበ ወተባዕታይ ተረፈ ንሱ ይወስዶ ስለዚ በዚ ይምቀል ማለት እዩ ናይ ኣቦን ኣደን እንተ ደኣ ውላድ ኣለዎም ኮይኑ ማለት እዩ ወይ ኣቦን ኣደን በይኖም እንተ ደኣ ኮይኖም ከ ኣቦን ኣደን ንበይኖም ማለት ዝገደፈ ውላድ የብሉን ዚ ዝሞተ ሰብ ከምኣ እንተ ደኣ ኮይና ኣደ 1 ሲሶ ትወስድ ሳልሳይ ኣፍ ትወስድ ዝተረፈ ኩሉ ንመን ይኸይድ ናብ ኣቦ ይኸይድ ከም ዓሰባ ኮይኑ ይወስዶ إذن ሕጂ ወተባዕታይ ስለ ዝኾነ ልክዕ ሓደ ዕፅፊ ይወስድ ማለት እዩ يأخذ ضعفي الأم እንተ ደኣ ብናልባሽ ታሳልሰይቲ ድማኒ ምስ መን ክተሓዋወሱ ከለዉ እዩ ኣቦን ኣደን ኣለዉ ውላድ የብሉን ግን ኣሕዋት እንተ ኣለዎ ኮይኖም እዞም ኣሕዋት እዚኦም ንሶም ኣይወርሱን እዮም ግን ነታ ኣደ ይጎድእዋ እንተ ደኣ ተሓዋዊሶም ኣደ ኣብ ክንዲ ስሉስ ትወስድ ዝነበረት ኣብ ስዱስ ይመልስዋ ትዝተረፈ መን ወስዶ ኣቦ ይወስዶ ስለምንታይ ይብሉ ዑለማ الله سبحانه وتعالى صح ኣደ ንዓ ካብ ስሉስ ካብ 1/3 ናብ 1 ኣፍ መሊሶማ ማለት እዩ እሶም ኣይወሰዱን ንዓ ግን ጎዲኦማ لكن الله سبحانه وتعالى ስለምንታይ ነቲ ቦ ዝያዳ ግዲፍሉ እዚ ዝመውት ዘሎ ኣሕዋት ኣለዎ ማለት እዩ እዞም ኣሕዋት እዚኦም መን እዩ ሓላፍነቶም ስከም ኣቦ ስለ ዝኾነ እንተ ደኣ ዝምርዓዋ ኣለዋ ዋልድ ኮይነን ኣወዳት ኮይኖም ምስኡ ክመርዕዎ ምስኡ ክከናኸኖም ስለዚ እቲ ገንዘብ ተጠውዩ ናፍቶም ኣሕዋት እጥቀምሉ ኣለዉ ማለት እዩ ኣዲኦም ክተመርዕዎም ኣይትገደድን እያ ዋላ ናብዮም ኣይትገደድን እያ لأنه ኣብ ዝባን ሰብኣያ ስለ ዝኾነ ሰብኣዩ ዝሕተት ስለዚ እቲ ነፈቃ ኣብ ርእሲኡ ስለ ዝኾነ الله سبحانه وتعالى ከምዚ ገይሩ ኣዚዙ إذن እዛ ኣያ እዚኣ ዝመፅ ዘሎ ሰሙን ንውድኣ ደርሰና إن شاء الله ናይ ሎም መዓልቲ በዚ ይድምደም أقول قولي هذا وأسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما سمعنا وأن يعلمنا ما ينفعنا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم